ہن چھکوس۔ خراب کرنے پے اس کی بھی۔ بابے پتہ لگا میں تھیف ہاں، قسم ہے۔ تاں بڑی گڈی کھلائی ہے پچھے بابے۔ Not چور۔ I'm not چور۔ I'm not چور۔ امان۔ چھکو سٹرنگ، چھکو سٹرنگ۔ Oh yes, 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 yes. ہاں، ہاں۔ ہاں، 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 ہاں۔ Don't record, I said don't record. پروموشن ہون گی سی تو ہویا کیا آیا؟ اصلی کا آیا؟ کوتا ٹٹا؟ دوسری سائیڈ۔ Let me show you. او دا۔ Are you gonna get it? میں کرنا ہے، کچھ معاملات کرنا ہے۔ پتہ نہیں کیا ہے۔ پروموشن کرنے واسطے آیا سا، ایک پروڈکٹ دتی سی انہاں نے، پروموشن کرنی۔ شیشے نے ایک سائیڈ لاؤ نا، دوسری سائیڈ، پرلی سائیڈ، تے پھر انہاں شیشہ ونڈو کلین کرنی۔ میں دو سائیڈ لایا، دوسری سائیڈ مقناطیس پوڑے کونی، سٹے پیا ہے۔ ہاں، ہاں۔ ہن ہوئی گئی ٹربل۔ تکی تا ادریس۔ کچھ سوچا چور آیا ادھر۔ پولیس والے کی بلائی اس میں آساں، ہاں، چور۔ اوکے، بائے۔ نہ، نہ، بند کرو۔ اتھوں کچھ بھی سٹی سی، تو انہیں بھی میں سن کے نہیں آیا۔ اتھا اچھنے نال کوئی نہ فائدہ ہویا نا۔ اور اوکے، ادھر تکو، 2 منٹ ادھر، ادھر باہر تک کھچ۔ کہنے میں اس بندے کی ہایا، ہایا۔ ہاں، dare you to. Excuse me. Shush, Idris, don't. Excuse me. Idris, don't. Are you okay? Idris, don't. بس، ڈیئر چاہیے نا۔ He turned around as well. Idris, wait, wait. Let me get down. بس، ہور میں کوئی ڈیئر دیسو؟ ہاں۔ جنانی نہیں سی نا۔ جنانی ہوڑی تو میں حال ہائی کرو۔ پتہ نہیں کیا آیا۔ یہ بیسیکلی ہن چیک کرے، یہ تو کتنا ڈاڈا مقناطیس ہے۔ پروڈکٹ وچ یہ لکھیا ہے کہ بیسیکلی یہ ونڈو کلینر ہے۔ ونڈو کلینر مطلب کہ گلاس ونڈو ایک آؤٹ سائیڈ پر رکھی نا، جنہیں بڑیاں بڑی بلڈنگاں ہونیاں، رسک نہ گھنے، پہلے تکی گھنے، تجربہ کس طرح ہونا۔ میں دو ترے واری چیک کرساں، پھر میں پتہ لگسی ہے کیڑا پارٹ باہر لانے، کیڑا اندر لانے۔ انسٹرکشن پڑھو، تھوڑی انگلش اچ نہیں نظر۔ نہ، میں نہیں اچھنی۔ Put the other. پھر کرو۔ Open the window, W, put the. Yeah, I'll help you. Open the window. Open the window. Open the window. اچھا، آئی سے نا پڑھنا سی ہمیں پاور۔ Open the window. Put the. You put the W. It's put the window. اچھا، put the window W. W اس کی آخنا ہے۔ No. لا یاد کو لکھا رہا، put the window W. اوکے، چلو، چلو، بسم اللہ۔ اتنا ڈاڈا ہے، یہ تو کتنا ڈاڈا ہے، چیک کرو، یہ کتنا ڈاڈا ہے۔ پتہ ہے، تو اتنے پاگل ہونا، put the window space ہے۔ کیا مطلب؟ مطلب ایک لفظ ہے، ونڈو آ، ونڈو نہیں، W اینڈ پر آ، صحیح نو بھرنے۔ تو put the window W space ہے۔ Open the window. Put the finger into the ring. Put one side with the string outside. String والی باہر جانی۔ سٹرنگ کیڑی ہے؟ سٹرنگ پر کیڑی سٹرنگ پر لگی ہوئی؟ سٹرنگ اس ایک تے پر، ایک پر لگا ہونا ہے۔ ہاں۔ لڈ، اے تے آبویسلی اندرلی سائیڈ پر ہوسی، اندرلی سائیڈ پر ہوسی۔ نو، باہر ہے۔ باہر کس طرح ہوئی کنی ہلی؟ باہر کس طرح ہوئی کنی؟ باہر ہوئے تے پھر آئی تھا لکھا ہوا باہر ہے۔ Put one side with the string outside of the window, with another side with the handle inside the window. ہینڈل اے اتھا ہوسی ہے۔ اوکے، تاں میں پہلے دوئی سائیڈ پائی ہوڑی سی ہے۔ چلو، تو ٹی شرٹ بھی غلط لائی وی۔ پٹھی لگی وی۔ پٹھی لگی۔ قسم ہے۔ قسم ہے، پروگرام ور گیا۔ سدھی لگی وی مڑے۔ نو، پٹھی، لائک بیک فرنٹ۔ پچھے پھرو اے تکو۔ قسم ہے۔ قسم ہے۔ نو! کیا آیا سی؟ کچھ بھی نہیں ہویا، ککھ بھی نہیں ہویا۔ میں ایاں لائیو سی ہے۔ یہ آئی پچھے سی ہے پہلے نہیں۔ او پارٹ ایڈٹ نہ کرے۔ ایڈٹ کرساں ہے، ماڑے کول سارا۔ اچھا، ہن اے باہر رکھاں۔ ہاں۔ اس کی پوڑی رکھے۔ پوڑ سائیں نہ جنوں تے میں نہ رسک ہے نا۔ ٹھیک ہے، جڑی گیا؟ پتہ نہیں۔ اس سے کھلی گیا نا۔ یس، ہن اوپر کرو۔ او۔ جاؤ ہن۔ باہر، اچھا، دعا ونڈیا سائیڈ کرو۔ میں باہر ہی کھلنا ہے، باہر کھلنا ہے، پھر صحیح پتہ لگسی۔ پیچھے آؤٹ سائیڈ نہیں جان دے۔ چور۔ I'm not thief. ہن میں کوئی آیا باہر، میں اس کی پہلے بات سا، I'm not thief. تو نہ ہے، نہ ہے آمنہ تھیف، ہے آمنہ چور۔ آمنہ چور۔ Yeah, good boy. آمنہ چور۔ فرسٹ آف آل آمنہ چور۔ باہر کرسی نال ہی ونڈے صاف کری رہے۔ اصل پتہ نہیں کیا، باہر روڈ ہے نا، تو اس وجہ سے لوگ شک کرنے۔ You could have tried the other side window, Idris. یا ہن میں اتھا کھلساں۔ اور تھوڑا جہا ونڈو نال لاؤ۔ کیڑا؟ اے والا۔ دوا بھی نال لاؤ۔ شامی پتہ ہے جڑا اگلا کام کرتا۔ ہن صحیح پتہ لگ جاسی۔ یار، پروڈکٹ ہی دو نمبر ہے ہلی۔ کوئی نہ کوئی مسئلہ ہے۔ نہ، بٹ اتھا صحیح پونی ہے تو کون؟ یہ تو کو۔ I don't know. صحیح کری پڑھو ڈبے کی۔ یا ایاں رکھاں۔ Yeah, something like that. Oh. ورک کرنی ہے، تھوڑا تھوڑا پونا ہے، تو کون کھلی جانا ہے۔ تو مسئلہ ہے جس لگ گیا ایاں کرو نا۔ سٹرنگ چھکو، سٹرنگ چھکو، سٹرنگ۔ Oh, yes, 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 yes. I think so, دوئی چیز پورنے سو۔ گیو اپ ہوئی جو۔ گیو اپ نہ ہونا میں۔ تہاڑی اکھیں بہت ڈاڈا نے نا۔ اندر اچھا۔ کیا پتہ اس کی سیڑیا کونی ہے، اس وجہ سے نہ ہویا ہے۔ مے بی لائک اس کی سیڑنا پے، اس وجہ سے پھر صحیح کری پوڑا ہے۔ مے بی۔ پانی کے نیچوں۔ نہ، واپس اندر اچھو۔ پانی کے نیچوں جلدی جاؤ۔ واپس اندر اچھو۔ پانی کے نیچوں۔ اندر اچھو۔ میں بہی جاساں۔ سو جگہ جیڑی نہیں ہے، دا ہے ونڈا، ہن میں باہر نکلی آیا، تاں اس نا مطلب ہے کہ میں صحیح کری گھندا آ۔ جے میں اندر رہنا ہے نا، پھر تھوڑی مشکلات ہو اچھنی سی۔ تو دوبارہ اس کی ہن سینے آں، سیڑی تے چیک کرنے آں کہ کس طرح سی ہے۔ ویسے تاں نہیں ورک کری رہیا۔ ٹرائی کرو۔ نہ، اب اس کی سینا پیسی نا۔ What is it? I don't understand. لائک، باہروں کس طرح جاسی، جو جڑا بندہ بڑی بڑی بلڈنگ ہے، وہ باہروں جائی پہلے یہیں مار، فرش مارسی، یہیں مارسی، اس نے مارنے سے بہتر سی وہ ہتھاں نال صاف کری گھنال۔ سمجھ لگی نے؟ ان پڑھ بندے ہوئے نا، انہیں کی نہیں سمجھ لگنی۔ اس کی ہتھاں مارنے ہیں۔ خراب کرنے پے اس کی بھی۔ بابے پتہ لگا میں تھیف ہاں، قسم ہے۔ تاں بڑی گڈی کھلائی ہے پیچھے بابے۔ بابے کول اتنا بھی کوئی ٹائم۔ میں بھائی، انہوں بولے، I'm not thief. No. Idris, come on. I'm not چور۔ I'm not چور۔ I'm not چور۔ Come on. ہن تاں ٹہی پینا اپنے آپ ہی۔ ہن چکس۔ تے می لگنا رہن ہی دیں اس نے۔ یہ کوئی کم ہے نہیں ہے، دو نمبر چیز ہے۔ حالانکہ انہاں میکی فری سیمپل بھیجیا سی، انہاں ایسے ٹیسٹ کرنا ہے۔ یہ ٹک ٹاک نے بھی۔ ہاں، ونڈو بند کرو پھر۔ تو بند؟ سو باہر رکھو۔ ایک باری لائی دیو نا، پھر ونڈو بند کری رکھو۔ پھر میں آپ تو مطلب نہیں سمجھ۔ مطلب سو لائی دیو نا، پھر ونڈو بند کری رکھو۔ بڑے سیانے ہو تساں، ونڈو کلوز کری اوڑو تو بعد ہی پتہ لگا سارے کی جے ادریس کی جنانی باہر کڈی اوڑیا ہے۔ کھلتا بھی میں ایسی جگہ پر۔ پرامس نہ کڈ بند کرن لے۔ ہیلو، نپڑو۔ پہلے میں لاک کروں۔ چور۔ اوکے، بائے۔ What is this? What are you like? Let's try this. No. Let's see. Yes. Oh. تساں چھوڑو۔ ایسے پوڑی۔ یہ پتہ نہیں کیاں میں بنتا ہے، بڑیاں بڑیاں بلڈنگاں جیہڑیاں نہیں ہونیاں، انہاں آؤٹ سائیڈ۔ میں دساں، کیا دعا؟ Oh my God. میں باہر ہی صاف کرنا رہا، میں چیک کرنا کرایا۔ دروازہ بند سا نا۔ تو چلو، ہن اتھے باہر ہی رہو۔ کوئی بندہ اچھا نا، میں اس نے کو پوچھا ہے کہ کیا کوئی صورت حال ہے۔ چلنا کس طرح ہے؟ لاک لانی پینی۔ لاک کس طرح؟ لاک کتھوں لا سا؟ ویسے جوڑو نا کی۔ اے تو کوئی دو جڑی گئے۔ ہن نہ انہاں لاک لانے نا سسٹم کوئی نا۔ دوئے پاسے۔ پروگرام بڑھ گیا۔ میں ویڈیو تو دیکھنا۔ آڈی ساری۔ اچھا، پتہ نہیں اینڈ وچ کیا ہویا۔ ہن اساں یہ نتیجہ لایا، یہ جیہڑی رسی نہیں ہے، اس کی بنی اوڑیا ہے۔ اس کی بنیا اس وجہ سے ہے کہ دوئی سائیڈ جیہڑی نہیں ہے، وہ اگر کوئی خدا نہ خواستہ ہے، سمجھو ہے، نیچے۔ یہ میں نہیں آیا سی فون سٹنا، میں وہ نیچے وہ سٹی ہے۔ ہن اے ٹہی پئی ہے نا، تو ہن اے نیچے جانی نہیں ہے، رسی نال بندہ ایاں اپر چائی گھننا ہے۔ ٹھیک ہوئی گیا۔ سو، ہن اس کی لانے آیا دا، اس کی تھوڑا نیلا کری لانا پیسی تساں کی، تاکہ ایویں کم نہیں چلنا ہے۔ منہ ہے نال جوڑنے جس طریقے نال آیا۔ ہن لک، اے تو۔ How many times are you gonna fail it? اس کی اصل ہن کون نہ لگا کونی نہ، اے تکو نا۔ ہن اے تکو، اے تکو۔ بلے مسئلے، بلے بلے کرنا اس کی۔ جتنا تیزی نہ کرسو، اتنا کم خراب ہوئی جانا، لک۔ اے تاں ہی نے تو گڈی گول گول پھرنے پیا۔ اے تکو کتنا صاف ہوئی گیا۔ صاف ہویا کونی؟ نو۔ دفع ہو۔ بائے بائے۔ اندر اچھو۔ اندر آنو نا۔ پیچھے، پیچھے، پیچھے۔ اندر۔ باسا نے۔ نو، اے میں نہ کھولی۔ پلیز کھولی اوڑو۔ Okay, come on then. تمہارے بھرا، تمہارے بھرا کنا نے تے ٹک ٹاک اپر لگے جائے۔ جے اپنی بربادی پٹانی نے تے۔ Come on then. کسے تکی کیندا آخسی چوری، چور چوری کرنے واسطے آیا۔ آئے، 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 آئے۔ چھال مارو۔ ہاں۔ That's it, final done. Okay, come on then. دوسرا صاف کرو، ٹاکی نہ چھوڑو اس۔